Vê mijarê digel berêz Doktor Xeyrî Elî Oso, Rêveberê Giştî yê Geştûgozara Duhokê li studyoyê me li Duhokê gotûbêj dikein. Cenabê Doktorî tu bi xêr hatî ji bo Kurdistan 24 destpêkê behsa vî projeyê geştyarî şênwarî bikin çarstîn li Duhokê. Çekdarî li dawiya raporta xwe got di demekê nizîk de. Yani ez şên bêjme te ev projeyê şênwarî û geştyarî kengî dê kevî te di xizmeta geştyaran de. زۆر سوپاس بۆ کەناڵێ وە و بۆ تیمێت وە تەبعەن ئەم زانین سێکتەرێ شینواری سێکتەرەکی گەلەکی گرنگە الجیهانێ حەموچکێ و ئەو دەرفەتەکە گەلەکە مەزنە بۆ وێ وێ دەولەتێک و دەمێن زێدەترین جیێن شینواری لێ هەبن مێژۆ ئەوی ملەتی دیار کەن تەبعەن ئەم زانین الدیف ئامارێت شینوارە پارێزگەها دهۆکێ نێزیکی 7000 جیهێن شینواری سەرانسەری هەرێما کوردستانێ هەینە، بارە دهۆکێ بتا نزیکی 2700 جیهێن شینواری، ژبەر ڤێ چەندێ دهۆکت بتا مەزنترین پارێزگە سەر ئاستێ هەرێما کوردستانێ بجیێ شینواری. تەبعەن ئەکەر ئەم بچینە ڤی سەکتەری سیکتەری شێنواریا سیکتەرەکی گەلەکی گرنگە ژبەرچی چەنگو مێژووە ملەتەکی بۆمە دیار دکەت ئەو گوندێن بەرێ هاتینە چێکرن چاوە هاتینە چێکرنا خۆشیێتوان و نەخۆشیێتوان بۆمە دیار دکەت رێک و بانێتوان بۆمە دیار دکەن تەکنەلۆجیا وی وەختی هەی بۆمە دیار دکەت خواردنێتوان بۆمە دیار دکەت جلوبەرکێتوان بۆمە دیار دکەت فەپراستی ئەف سکتەرە گەلەکی گرنگە هەکەرەم بینە چارستوون ئەکید چارستوون دێ کارتکرنە کە گەلەکە ئیجابی هەبتل کەرتێ گشت و گۆزارێ لێ مخابن ئیڤا ئەف گەشتیارێ تێن سەردانە پارێزگەها دهۆکێ دکەن بتریاوان خەلکێن پارێزگەهێن عێراقێنە گرنگیێ نادەنە کەرتێ شینوارە گرنگیێ نادەنە کەرتێ شینوارە ژبەر ڤێ چەندێ ڤێت ئەم هەولێ بدەن وەک حکوومەتە هەرێما کوردستانی کو ئەم قارین چەندین گەشتیارێن ئێت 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 ئەژنەبی ئێت بیانی ئەم دەست خۆڤە بینین وەکی یا ما یعنی هەر پارێزگەها دهۆکێ ڕۆژە 31 12 وەفدەکی ئیتالی و ئەسپانی وێتاتین سەردانە پارێزگەها دهۆکێ کرین و سەردانە چەندین جهێ شینواری وا کری و سەردانە پارێزگاها هەولێرێش وا کری هەرچەندە ڕۆژا خوتبێ بوو یعنی عوتڵەش بوو لێ سوپاسیڤا پارێزگاها پارێزگاها هەولێرێ ئەو مەتحەفنە بوان کە ساڤا کرینە مۆزەخانە ڤەکرینە لێ وەختی چۆینە سلێمانیێ مخابنیڤا گوتیێ مە دەوام نینە و ئەو جێ شینواریت گرتی بوون و وەختی چۆینە حەلەبچەشک حەلەبچەشک دەرگا بۆ ڕاڤە کاک دکتۆر خەیری ئەم بێنە سەر گرنگیا ڤی پرۆژەیە پرۆژەیە چارستین لە دهۆکێ من دەستپێکێ گوت و معلومات هەنە زانیاری هەنە کەنگی دکەویتە خزمەتا گەشتیاریدا و گرنگیا وێ ji bo kertê geştyarî çi ye ji bo parêzgeha Duhokê yanî dikene derfetek dergehekê baş ji bo vê çendê ku reklameka baş bikin geştyarê nek tenê navxweyî geştyar ji Ewropa ji Amerîka çûn ev landka şaristaniyetê ye ji welatên Erebî bên ji bo dîtina vê cihê şênwarî. طبعا اكيد يعني ديف معلومات من هين دفر فبرا گشت گزارتين اف بهارات اف او دي تفكرن بشكل بشيوكي رسمي. گرنگە بۆ کەرتە گشت و گۆزارێ ئەوە ئەو شک طبعا ما اجبیر نەکەین ما گەشت و گۆزارە شینواری ماوەی فەئەکید کارتکردناوێ سەرکەرتە گشت و گۆزارێ دەگەلەکە ئیجابی بێت ممکن گەلەک دەرفەتێن کاری بۆ بە ببینن هەکە بکەونەت کاریدا. اجبری چەندێ دەرفەتێک کاری جیەکی ئابووری شک یعنی دکتۆر خەیری بۆ نمونە نها کەسێکە هاوڵاتیەکە ژ ئەوروپایە ژ ئەمریکایە ژ عێراقەیە ژ هەر جهێکی دیکە بخوازیتن سەردانە پارێزگا دووکێ بکەتە. کابرایەک بیت گەشتیارێک بیت حەزکە سەردانە جهێن شینواری بکەتن. یعنی چ بکەتن؟ بە چ ڕێکێکی وە چ ئاسانکاریەک هەیە کو کەسێک بکاریتن بڕێە ئۆنلاین و ئەنتەرنێتێ وان جیهان ببینیتن ji bo vê çendê seredan biketin. تا ئەم وەک ڕێبەرە گشت و گۆزارە مە ڕێبەرێ گەشتیاری وێ هەی ئەو ڕێبەرێ گەشتیاری مەوێ هەی یعنی هەم وەڕەقیان مەوێ هەی و هەم مەوێ هەی یعنی تو پرێکا تەلیفۆنا خۆ تو پرێکا تەلیفۆنا خۆ. Tu dikarî hemû cihên geştyarî bibînî û cihên şînwarî ji ku tê de heyîn. Bi tefsîlata tê de me 40 senterê Duhokê heye û yek ji wan şikefta Çarstûn e. Yanî malûmatê baş me wê di vî rêberî de belav kirîn ser vê ew ê. Her wisa me albûmek ji wê çêkirî, albûmê geştyarî yê parêzgeha Duhokê. Ew şik bi sedan ew bi dehan wênên cihên şînwarî wê tê de ji bilî cihên geştyarî. Fek geleke bi sanayî ye heke kesekî bête vê derkê seredana parêzgeha Duhokê bike. Çi bi rêve ribere çi bi rêka rêve rêve 2024 Wel 2024 we çend geştyar hebûyne ji derveyî Herêma Kurdistanê taybet seredana parêzgeha Duhokê kiriye ew cihên şînwarî geştyarî. We çend geştyar hebûne amarek li ber destê we heye û we plan heye bo 2025 çi bikin? طبعا اكيد يعني يعني او تا او مسایلت ئامارت گەشتیاریت ئەجنەبی سەردانە پارێزگا دۆک دکەن ئەو تابعی دەستەی گشت و گۆزارە ئەم ئامارە بوان ڤڕێت کەین دەبێت ئەو ئیعلان کەن نە ئەم ئیعلان کەین چەند چێ نابتەم ئیعلان کەین ئێلە پرێکاوە بێت ئیعلان کەن طبعا پرێمە بۆ یعنی ئەو سەلاحیەت و ئەو دەستوری نەدایە هەنگ و کۆهەنگ بکار بن ئامارە بەڵاو بکەن و چەند گەشتیاران سەردانە پارێزگا دۆکێ کریە خواوە بەرژەوەندیان گودایە بابەتەک نییە کو مەترسی سەر ئەم ناقاومی دروست کردن ئەگەرنگ نەشێن ئاماران بەڵاو بکەن. نا نا بت فەرقەمە وا نینە یعنی ئەو عاسیمەنە ئەو هەولێرن ئەو دەستێ گشت و گۆزارە ئامارێت بۆ مەتێن ئەوان ئامارا ڤرێت کەینە دەستێ گشت و گۆزار بە اعتبار جێکی بلندترشما ئەو بن وزارەتا شارەوانی و گشت و گۆزار بن ئەو بەڵاف کەن فەرقەمە وا نینە ئەم پارچە کش وا نین لێ دەمێ ئەم بۆان تنێرین و سلێمانی بۆان تنێرت و کەرکوک بۆان تنێرت و هەولێر بۆان تنێرت و ف و ئیدارێن سەربخۆ ئەکید دێ ڕێژە گەشتیارن بیانی حەموو دێ دیار بن لڤێ دەرکێ بەس هەکەر ئەمێت خۆ تنێ بە بەڵاف بکەین ئەکید ئەم دێت پارێزگا دۆکێ بەڵاف کەین لێمە ئەف دەرفەتە نەدا خوا مەدوێت ئەو بەڵاف کەن دا بزانن چەند گەشتیار هاتینە سەرانسەری هەرێما کوردستانێ نە بەس پارێزگەها دۆکێ. کاک دکتۆر خەیری دەگوت کو 2700 جهێن شینواری گەشتیاری ل هەرێما کوردستانێ هەنە. یەعنی wan 2700 cihên şûnwarî çend cih mulayîm in, rêpêdiraw in ku xelk biçîtin weke geşt û guzar seredan biketin. Bibore li Herêma Kurdistanê 600 hezar wê heye. Ew 600 hezarê tomar kiriye. Te got 700 hezar. Jî hesata parêzgeha Duhokê. Te gotê 7000 te ji Duhokê nizîkî 2700 cihên geştyarî hene. 6000 wê heyîn li Kurdistanê ê tomarkirî ha ji bilî ne tomarkirî. Belê. Hesata Duhokê 2700 in. Yani 2700 cihê şênwarî li parêzgeha Duhokê wê heyîn. Aha, zor baş. Wan 2700 da çend cih cenabê doktorî rêpêdiraw in yanî durustkirî net hazir in ku xelk geştyar ji derve bêtin seredan biketin û bibînîtin. Ekîd ev nihar 2700 cihên şînwarî wê di karî da lê ji bîr neke parêzgeha Dokê parêzgeheke geleke mezin e. Hindek wê li Akrê, hindek wê li Şêxan, hindek wê li Amêdiyê, hindek wê rexa Zaxoyê fa her kesekî wextekî bêt seredana van şînwara biket em wek rêvebera giştûgozare û hem rêveberiya şînwara şik Em bi amadeyî ne ku wan kesa beyne wan cîha. Wekî me îşaret pê dayî berî çende keşik, wefdekî îspanî û îtalî wê tatîn çona Xinis, çona Laliş, çona Akirê, çona Hewlêrê, çona Silêmanî fa wit me li parêzgeha Duhokê hemû cî net amade yanî amade dane ku em pêşwaziya geştyara li van cîha bikin û her kesekî bêt seredana van cîha bike dergehî vekiriye bo wan kesa. Zor baş e. Berêz Doktor Xeyrî Elî Oso Rêveberê Giştî yê Geştûguzara Duhokê ji stûdyên me li Duhokê digel me bû gelekî spas hîn her hebin.